جاءتنا الأخبار እንዲህ የሚል ታሪክ ደረሰኝ أن أحد الشباب አንድ ወጣት سلك طريق الاستقامة የኢስቲቃማን መንገድ ተከተለ وركب سفينة النجاة የመዳኛዋንም መርከብ ተሳፈረ وبدأ يحافظ على الصلاة ويحفظ القرآن ሶላቱን መጠባበቅና ቁርአኑን ማሐፈዝ ጀመረ بدأ يتذكر أصحابه ታዲያ ጓደኞቹን ማስታወስ ያዘ لا زالوا يغرقون في لجج المعاصي والآثام አሁንም በወንጀልና በአመጽ ማዕበል ውስጥ እየሰጠሙ ናቸው ود لو أنهم ركبوا معه في سفينة التوبة ከነሱ والنجاة ጋር የመዳኛዋንና የተውበትን መርከብ እንዲሳፈር ተመኘ وانضموا إلى قوافل ወደ العائلين ተመላሾች ቅፍለትም እንዲቀላቀሉ ተመኘ زارهم وليته لم يفعل ዘየራቸው ማድረግ አልነበረበትም ነበር وهذه نصيحة لكل ይህ تائب ምክሬ ነው ለሁሉም ተውበት አድራጊዎች وجديد في طريق الاستقامة በኢስቲቃማ መንገድ ላይ አዲስ ለሆናችሁ لا تذهب لأصحاب الماضي ወደ وحيدا ድሮ ጓደኞችህ ብቻህን خذ አትሂድ معك من يعينك على دعوتهم ለነሱ ዳዕዋ ማድረግ የሚያግዝህን ሰው ያዝ لأن الكثرة تغلب الشجاعة ምክንያቱም ብዛት ጀግንነትን ያሸንፋልና زارهم ዘየራቸው يريد لهم ሂዳያ الهداية ፈልጎላቸው فبدأ الهجوم عليه من كل الجهات ከሁሉም አቅጣጫ ብርቱ ጥቃት ይደርስበት ጀመረ أتذكر يوم كذا ይህን وكذا ቀን ታስታውሳለህ ወይ ይህን ቀን وعلت الأصوات وانطلقت الضحكات ድምጾች ከፍ አሉ ሳቆችም ተበራከቱ وقام من عندهم ከነሱ ዘንድ ተነሳ بعد أن جددوا جراح الماضي ቁስሉን ከቀሰቀሱበት በኋላ وحركوا في القلب والنفس أشياء ብዙ ነገሮችን በግልጽ ካንቀሳቀሱ በኋላ وبدأ الصراع من ትግሉን جديد እንዳዲስ ጀመረ جاءوه بعد ከተወሰኑ أيام ቀናቶች በኋላ يعرضون عليه السفر إلى مكان ወደሱ قريب መጡ ወደ አንድ ቅርብ ቦታ ለመሄድ بقصد شراء سيارة መኪና ለመግዛት ሰበብ قالوا له አሉትም نريد من يذكرنا አላህ بالله የሚያስታውሰን ሰው እንፈልጋለን ويؤمنا في الصلاة ሶላት ላይ ኢማም የሚሆነን ويعلمنا الجمع والقصد ጀማዓንና ክብሩን የሚያስተምረን فزينت له نفسه السفر ነፍሱ ጉዞውን አሳመረችለትና وانطلق معه ከነሱ ጋር ዘለቀ وليته لم ማድረግ يفعل አልነበረበትም ነበር هناك እዛ حيث يعصى الله አሁንም አላህ ይታመጻል استأجروا شقة مفروشة የተፈረሸ ፉጋ ተከራዩ وتركوه እሱንም فيها እዛ ትተው وذهبوا وهم يخططون እያቀዱ ሄዱ كيف يعيدونه إلى شواطئ الضياع مرة ዳግም ወደ ثانية ጥፋት ዳርቻ እንዴት እንደሚመልሱት أمضوا ليلتهم في سهرة الليل ሌሊቱን በምሽታ ቤት አሳለፉ بين خمر وغناء በመጠጥና በሙዚቃ መሃል وهو هناك ينتظرهم እሱ እዛ ይጠብቃቸዋል اتفقوا مع بغي زانية ከአንዲት فاجرة ጠማማ ዝሙተኛ ሴተኛ ዳሪ ጋር ተስማሙ على أن يدفعوا لها الثمن أضعافا የጥፍ مضاعفة እጥፍ ክፍያ ሊከፍሏት إن هي استطاعت أن توقع صاحبهم في እሷ الفاحشة ከቻለች ጓደኛቸውን በብልግና ያመጣል الله أكبر አላሁ አክበር يدفعون أموالهم ገንዘባቸውን ይከፍላሉ ليصدوا عن سبيل ከአላህ الله መንገድ ሊያዘናጉት أدخلوها ወደሱ عليه አስገቧት ومعها خمر وشريط ከሷ غناء ጋር መጠጥና የሙዚቃ ካሴት አለ حتى تكون الليلة حمراء ሌሊቷን ቀኝ ለማድረግ الله أكبر አላሁ አክበር والخمر مذهبة መጠጥ للعقل አእምሮን ያበላሻል والغناء بريد الزنا ሙዚቃ ደግሞ የዝሙት መልእክተኛ ነው خلت به وخلا بها ገባች ወደሱ وما خلا رجل አንድ بامرأة ወንድ ከአንድ ሴት ጋር ብቻውን ሊሆን አይችልም إلا كان الشيطان ሸይጣን ثالثهما ሶስተኛቸው ካልሆነ በቀር ولا زالت به حتى سقته كأسا ከሱ من ጋር አንድ خمر መጠጥ ብርጭቆ አጠጣችው ثم ከዛ ثالثة ሁለተኛ ثم ثالثة ከዛም ሶስተኛ ثم وقع المحظور ከዛም የተከለከለው ላይ ወደቀ وانهدم في لحظات በደቂቃዎች ፈራረሰ بنيان لطالما تعب حتى ለብዙ بناه ጊዜያቶች ደክሞ ሲገነባው የነበረው ግንባታ بنيان لطالما تعب حتى ለብዙ بناه ጊዜያቶች ደክሞ ሲገነባው የነበረው ግንባታ الله أكبر አላሁ አክበር نام في فراشه ፍራሹ ላይ ተኛ عاريا مخمورا والعياذ بالله ሰክሮና ተራቅቶ አዑዙ ቢላህ فلما أصبح ንጋቱ الصباح በነጋ ጊዜ جاء شياطين የሰው الإنس ሸይጣኖቹ መጡ يطرقون الباب በሩን እየቆረቆሩ وضحكاتهم تملأ ሳቃቸው المكان አካባቢውን ሞልቶታል فتحت الفاجرة لهم الباب ጠማማዋ በሩን ከፈተችላቸው فقالوا لها هاتي ما ከዛም عندك አሏት እስኪ ያለሽን አምጪ ما الخبر ንገሪን ما البشارة ምን አለ قالت አብሽሩ أبشروا አለቻቸው أبشروا فقد فعل አብሽሩ كل شيء ሁሉን ነገር ፈጽሟል شرب الخمر وزنى ثم نام መጠጥም ጠጣ ዘሙቶተኛ وهو عريان في فراشه አሁን الآن እሱ ፍራሹ ላይ ነው ራቁቱም الله አላሁ أكبر አክበር تبا لهم ጥፋት ولأمثالهم ይገባ ለእነሱና ለመሰሎቻቸው يفرحون ويستبشرون أن عصي الله ይደሰታሉ ይበሻሸራሉ አላህ ታምጾ يفرحون أن صاحبهم زنى ይደሰታሉ وشرب الخمر ጓደኛቸው ዚና ስለፈጸመና ስለጠጣ بعد أن كان يصلي ويقرأ القرآن ከመስገድና ቁርአን ከመቅራት በኋላ دخلوا عليه ضاحكين شامتين እየሳቁና የተደሰቱ ወደሱ ገቡ وهو مغطى في እሱ فراشه ፍራሹ ላይ ተሸፋፍኗል أيقظوه ቀሰቀሱት فلان እገሌ فلان فلم እገሌ يجبهم መልስ አይሰጣቸውም فكرروا ጥሪውን النداء ደጋገሙ فلان እገሌ فلان فلم እገሌ يجبهم መልስ አልሰጣቸውም
حركوه قلبوه في فراشه فلم አንቀሳቀሱት يستيقظ አገላበጡት አልነቃም الله أكبر አላሁ አክበር اسمع الفاجعة ምርዱን ስማው እንግዲህ صاحبنا ጓደኛችን شرب الخمر መጠጥ وزنا ጠጣ ونام ዘሙቶ ተኛ ومات من ليلته የዛኑ بفراشه ሌሊት ፍራሹ ላይ ሞቶ ተገኘ ومات من ليلته بفراشه على أسفل የዛን حساب ሌሊት በሚያስጠላ ፍጻሜ ሞቶ ተገኘ إنا لله وإنا ኢና إليه ሊላሂ راجعون ወኢና ኢለይሂ ራጂዑን يا الله ያ አላህ أما كان صاحبهم يصلي ويصوم ويقرأ ጓደኛቸው ይሰግድ القرآن ይጾም ቁርአን ይቀራ አልነበረምን أليس قد جاء معهم يريد لهم ለነሱ الهداية የመጣው መመራትን ፈልጎ አልነበረምን فأرادوا له እነሱ الغواية ጥመትን ፈለጉለት እንጂ لقد دفعوا أموالهم ገንዘባቸውን وأوقاتهم ጊዜያቸውን ከፍለዋል ليصدوه عن سبيل الله ከአላህ መንገድ ሊከለክሉት فهل سينقذونه من عذاب ከአላህ الله ቅጣት ያድኑታልን أي أصحاب ምን አይነት هؤلاء ጓደኞች ናቸው እነዚህ وصدق الله አላህም እውነት ተናገረ حين قال እንዲህ ያለ ጊዜ ويوم يعض الظالم على يديه በዳይም በቁጭት እጆቹን በሚነክስበት ቀን አስታውስ يقول يا ليتني اتخذت مع ዋ الرسول ምኞቴ سبيلا ከመልእክተኛው ጋር ቀጥተኛውን መንገድ በያዝኩ ኖሮ يا ዋ ويلتى ጥፋቴ ليتني لم أتخذ ምን አለ فلانا እገሌን خليلا ወዳጄ አድርጌ ባልያዝኩ ኖሮ لقد أضلني عن الذكر بعد إذ ማስታወስ جاءني ከመጣኝ በኋላ ከማስታወስ አሳሳተኝ وكان الشيطان للإنسان خذولا ሸይጣን ለሰው ልጅ አዋራጅ ነው فلا تصحب أخا الفسق የጥመት ወንድምህን አትጎዳኝ وإياك وإياه አደራህን እንዳትቀርባቸው فكم فاسق ስንት ጠማማ ታዛዥ ሲጎዳኘው أردى مطيعا حين آخاه አሽቆልቁለውታልና هكذا حال الغارقين እንደዚህ ናቸው የሰማጮች ሁኔታ تريد إنقاذهم ልታድናቸው ትፈልጋለህ فإذا هم يخططون እነሱ ግን لإغراقك معهم አንተን ከነሱ ጋር ሲያሰምጡህ ትገኛለህ لأنهم يغرقون ምክንያቱም እየሰመጡ ነዋ